بسم اللہ الرحمن الرحیم۔ Good morning and welcome to my Sunday vlog. اج دن بدھ نا اور رات بارش ہوئی ہے، موسم بڑا ہی سہانا اور بہت ہی جناب اچھا موسم ہے اور سردیاں نا تقریباً ہوئی چکیا ہے آغاز۔ اج نی جیہڑی بارش ہوئی ہے، رات 12 بجے بارش شروع ہوئی ہے اور دن نے تقریباً، دن کہہ صبح ہوئی آخی سکنے کہ صبح نے 10 اس ٹائم ہوئی چکے اور بارش اجے سٹل، اجے بھی تقریباً کوئی چانس موجود ہے۔ تساں بھی سوچنے ہوسو کہ سنڈے والے دن بیڈ سوں اٹھے اور ویلکم سنڈے ولاگ آخیا سا، اور اج دن بدھ نا ہوئی گیا۔ ایہہ بہوں لمبی سٹوری ہے، فیر تساں کی سناساں کدے۔ ولاگ اتھے ہی ختم ہو جاسی۔ فی الحال چیک کرو بارش جیہڑی آ کہ ہوئی ہے۔ اچھا، اساں اگر بیک ہی دساں، اج چھٹی وی سی سچیں بدھ والے دن، تے اس وجہ سوں تساں نال موجود ہوئی چکے، نہیں تے ایہہ شاید سنڈے سوں اگلے سنڈے جائے۔ ماڑا پروگرام ہی ایسا کہ او جیہڑا انٹرو سا نا اتھے ہی رہنا، اور نیکسٹ اگے جیہڑا سنڈے سا نا اس نے شروع کرساں، لیکن پہلے چھٹی ملی گئی اساں کی۔ اج یوم شہدائے کشمیر نی چھٹی سی، تے اس وجہ سوں میں ہے کہ ولاگ جیہڑا ہے نا اس کی اگے شروع کیتا جائے۔ ولیج نے حوالے نال تساں دساں تے اج تقریباً 1 سال تقریباً کمپلیٹ ہوئی چکیا ہے، جیہڑا کہ میں فرسٹ ولاگ اپنا زندگی نا پہلا ولاگ جیہڑا ہے ریکارڈ کیتا سا، ولیج لائف پارٹ 1۔ تے اس کی ماشاءاللہ بڑا اچھا سراہیا گیا۔ 1 سال نے اندر تقریباً 12، 13 ہزار کے اس نے فی الحال اجے ویو ہوئی چکے، اور کیونکہ شروعات سی اس ٹائم، تے اس وجہ سوں کافی زیادہ آہستہ آہستہ، مطلب کہ اس لیول پر بھی اس 12 ہزار ویو بڑے ہی زبردست ہے۔ او تے چلو گلاں ہونیاں رہسن۔ گندم، جس کی آخیا جانا جناب، اپنی زبان وچ اساں آخنے آں کنک، اس نی جیہڑی ہے نا راہی فی الحال ہوئی چکی ہے اتھے ساڑے گراں وچ، اور دسی نہ سکیا، معذرت۔ پروگرام ہی ایسا کہ تساں کی پورا پروسیس دساں، لیکن لیٹ ہوئی گیا تھوڑا جہا۔ اور اج بارش ہوئی ہے تے میں چلو نال تساں کی اس نی اپڈیٹ بھی دئی اوڑاں، کیونکہ ساڑا جیہڑا سسٹم ہے نا، میں پہلے بھی تساں کی ذکر کری چکیا پچھلے ولاگ وچ، بارشی نظام ہے، کیونکہ اساں نا اتھا کوئی تکی کنو پچھے نہراں وغیرہ نہیں ہے کہ نہری نظام جس طرح پاکستان وچ ہونا ہے کہ نہراں پر سارا جیہڑا ہے منحصر ہونا۔ ساڑیاں جیہڑیاں فصلاں ہیں نا، او چاہے گندم ہے، چاہے باجرہ ہے، بیرا جس کی آخنے ہیں، اور اس نے بعد مک ہوئی گئی، او سارا سسٹم جیہڑا ہے نا، او ہونا ہے بارشاں پر۔ اور اللہ نا ایسا کرم ہے خصوصی کہ ٹائم پر بارش ہوئی جانی ہے، جس ٹائم آخی سکنے ہو، ہوا بھی کافی زیادہ تیز ہوئی گئی ہے۔ مائک جیہڑا ہے نا، میں آننا بھلی گیا ہے، شاپ وچ ہی رہیا ہے مائک، کیونکہ مائک پر اگر ہونا تو آواز کلیئر اچھے، لیکن اگر میں مائک نے چکراں چ رہنا ہے تو شاید فیر اج نا ایہہ ولاگ بھی اتھے ہی رہی جائے۔ تے باقی نیچے اگر تساں کی نظر اچھنا ہے نا، گرینری، گرینری تھوڑی جی ہوسی ہے۔ ایہہ ہے کہ بیج جیہڑا ہے نا، اس نے وچوں پودا فی الحال ہفتے نے اندر، ہفتے نا پروسیس ہونا، ہفتے جیاں، ہفتے نے اندر پودا جیہڑا ہے نا، آئی جانا ہے زمین، بیج وچ جو ہے پودا نکلی جانا ہے۔ لیکن سسٹم ایہہ ہے نا کہ ایہہ جیہڑی ہوئی گئی نا بارش، بارش جیہڑا پانی کھڑا ہوئی گیا نا فصل وچ، ایہہ بڑا ہوئی گیا نقصان، کیونکہ اگر تے اتھے نکلی آیا، پودا نکلی آیا ہویا، تے فیر تے ہوئی جاسی ہے، ٹھیک ہوئی جاسی ہے۔ اس نے وچ پودا ہے نا، اتھے اس کی اتنا افیکٹ نہیں ہونا ہے۔ جتھے پودا نہیں ہو گیا ہے، جتنا اگے، مطلب تھوڑا لیٹ ہوئی گئے روائی وچ، انہاں نے ہوسی ہے کہ شاید میں بھی دانا جیہڑا ہوسی ہے نا بیج ضائع ہونے نا چانس ہوسی ہے۔ تے اللہ خیر کرے۔ تے بیسٹ آف لک جناب ساریاں کی، اللہ ساریاں نی محنت جناب رنگ لاسی ہے، اور کدے اس طریقے نال نہیں ہویا کہ بارشاں جیہڑیاں ہوئیاں نا ٹائم پر نہ ہوئیاں۔ ہن فی الحال اساں کی بارش نی لوڑ سی، کیونکہ جس طرح پودا ہوئی جانا تھوڑا جہا، فیر اس کی پانی نی تھوڑی لوڑ، ضرورت ہونی ہے۔ لوڑ نا مطلب ضرورت، ایہہ نہ کہ کچھ ہور لفظ۔ اکثر آخنے کہ پنجابی تے ساڑی جیہڑی زبان ہے نا، او ملنی جلنی ہے۔ تے کدے پنجابی چ ولاگ بناساں، تساں وی محسوس کریا کوئی ہے یا اک جیا سسٹم، یا کہ پنجابی دوستاں کی لگنا کہ ساڑی تے انہاں نی زبان ملنی جلنی ہے۔ فی الحال جلنے آں نیکسٹ ڈیم آلی سائیڈ، او وی تساں کی ویو چیک کرانے آں۔ اور اج ہور کیا ہوسی ہے، او وی کوشش کرساں کہ اگر ریکارڈ ہوئی گیا تے ریکارڈ کری گیا، نہیں تے ولاگ اینڈ کری تے 5-10 منٹ نا جیہڑا وی تھوڑا جیا ولاگ ہے، او لائی اوڑساں۔ Let's move. ہاں جی، تے پھل جڑا کہ آزاد کشمیر نی پہچان ہے، انہاں پھلاں وچ جناب سب سوں بہترین، اس نا ذکر جناب قرآن پاک وچ وی ہے، بیر۔ اس نا اس ٹائم سیزن ہے بیراں نا وی، اور ہر قسم نے بیر اتھے تساں کی ملی جاسن۔ خصوصاً ساڑے علاقے، ضلع میرپور وچ، کوٹلی وچ بیراں نی جڑے نا اکثریت ہے، اور ہر قسم نے بیر، ہر نسل نے بیر، اور ٹیسٹ نے لحاظ نال، اس نے تو علاوہ جسامت نے لحاظ نال تساں کی مختلف مختلف قسم نے بیر ملی جاسن۔ پچھلے ولاگ وچ تساں کی بیر دسے سے، میں کہ اس مرتبہ بھی دسی چھوڑاں، جڑے نئے اچھن انہاں کی پتہ نہیں کہ بیراں نے بارے وچ۔ ڈیم پر اس ٹائم موجود ہاں اساں، تساں کی ڈیم نا ویو چیک کرائی چھوڑاں، کیونکہ موسم بڑا خوبصورت سا، سہانا سا۔ تے ڈیم اتنا دور نہیں ہے ساڑے گھر سوں۔ لک، منگلا ڈیم ہے، اور اس نی جڑی سطح ہونی ہے نا، وہ اتھا ہونی ہے، مطلب کہ اے تساں کی دسنا ہوسی ہے جتھے پتھر جڑے نہیں ہے، جتھے گرینری جتھے مکنی ہے، اتھے اس نی ہائٹ ہونی ہے لاسٹ، اتھے تک اس نا حدود۔ تے اس فی الحال جڑا نہیں ہے ڈیم آہستہ آہستہ نیچے جائی رہیا، کیونکہ تساں پتہ ہے کہ فصلاں نا سیزن ہے اور پاکستان نے ایریے وچ اس ٹائم ہوئی رہی ہے، فصلاں وغیرہ کاشت ہوئی رہیاں۔ یہ جڑا پانی ہونا نا، استعمال ہونا پاکستان نے اندر جڑا کہ نہری نظام ہے، اس نے تحت یہ فصلاں کی پانی دتا جانا۔ اس وجہ سے ہن آہستہ آہستہ اس نا لیول ہوسی ہے نیچے۔ اور نیکسٹ اگے جڑیاں گرمیاں ہیاں نا، تقریباً تیسرے چوتھے مہینے پھر دوبارہ آہستہ آہستہ یہ اوپر اچھنا شروع ہوئی جاسی۔ یہ آہستہ آہستہ بالکل صاف پلین ہوئی جاسی، میدان ہوئی جاسی۔ نیکسٹ اگر کوئی موقع ملیا تو تساں کی او وی چیک کراساں، جدوں کہ اتھے بالکل گرینری گرینری ہوسی۔ بل چیک کروایا وی ہے ایک باری اساں، او بالکل اینڈ اپر ایک باری اساں اپنا کلپ بنایا سا، او جڑا لیلیاں آلا آ، پتہ نہیں تساں تکیا ہوسی، جنہاں نہیں تکیا تک چیک کری کنے، لیلیاں آلا کلپ سا اتھے، تے بڑا ہی پسند کیتا گیا۔ یاسر صاحب سے جس نے وچ اور ادیب صاحب بھی سے، اور اس نے علاوہ واجد بھائی، سارے تقریباً ٹیم نے جڑے سے نا، وہ موجود سے اس ٹائم۔ بارش تو بعد چونٹیاں بھی جڑیاں اپنے بل سو باہر نکلتیاں ہیں اور موسم نا لطف اندوز ہیں۔ اے نیچے جو کوئی اتنا بل، اے او وچوں نکلیاں چونٹیاں، اے دسیاں نے، وچ جانیاں بلاں نے۔ انہاں وچوں کسے اپنا سامان وی چایا سا، اتھے میں چیک کیتا سا، پتہ نہیں کدھر گئی او۔ محنتی چونٹی۔ باقی ہے کہ موسم انجوائے کری رہے ہیں، اچھا خاصا ویو ہے اتھے ہی۔ او پار منگلا ڈیم ہے جتھے اساں ہن ہوئی تے آئے ہیں اتھوں۔ اے چیز جیڑی ہے نا، جس نا میں ذکر کرنا سا، اے دانا ہے۔ تو کوئی اس دانے چ جے بیج جے نہیں نکلتا ہے، جے دانا ہی ہے، مطلب پودا جے نہیں بنتا ہے، یہ دانا ہی سٹل ایسا ہے۔ لیکن باقی جیڑا ہے نا، کچھ جیڑے نا ان دانے، انہاں وچوں پودا جیڑا ہے نکل نہیں آیا۔ اجے دانے جیڑے نا فی الحال جیڑا بیج ہے وہ اتھے ہی موجود ہے سٹل۔ اور یہ جیڑی چیز ہے اس کی افیکٹ کرسی ہے، یہ جیڑا پانی کٹ جمع ہوئی ہے، کیونکہ یہ جیڑا پانی ہے نا شاید میں بھی دانا ضائع کری چھوڑے۔ لیکن فصل فی الحال نکلی آئی ہے، اللہ خیر کرے جناب۔ تے درختاں نا جتھے ذکر کیتا جائے تے سب سو جیڑے ساڑے علاقے وچ زیادہ پائے جانے والے درخت ہے، او ایک تے کیکر ہے، جس کی اساں تے کیکر آخنے آں، اور دوسری ہے پلائی۔ نال اسے دونوں میں تساں کی کٹھے ہوئے دسی چھوڑاں۔ پلائی جیڑے نے اس نے پتر تھوڑے تھوڑے چھوٹے ہونے، اے پلائی ہے، اور اس نے کنڈے بھی چھوٹے چھوٹے ہونے۔ تے جیڑی ہونی ہے نا کیکر، اس نا کنڈا جیڑا ہے نا، بہوں بڑا کنڈا ہونا ہے۔ اے احتیاط کر۔ کتنا بڑا اس نا کنڈا آیا۔ اور اس نا یہ ہونا ہے کہ اس نے جیڑے پتر ہونے نا، وہ اگر تساں کھاؤ اور اس نے سو بعد پانی پیو تو بڑا میٹھا میٹھا لگنا ہے، کیونکہ کوڑے اتنے زیادہ ہونے، اس سے پانی پینے نا جیڑا ہونا ہے نا، اپنا ہی سواد ہونا ہے۔